بسم اللہ الرحمن الرحیم۔ پہاڑی زبان اساں نی پہچان، میں تساں نمائندہ ظہیر احمد عباسی۔ جناب، دنیا بھر نے وچ مشہور موسم نیاں رپورٹاں نی وجہ نال ادھر ادھر نے واقعات وی میں بیان کرنا رہنے ہیں، لیکن جنوں میں کس طرح جھولے وچ بیٹھا ہوا ہاں کہ جھول ماڑے کولا ادھرا وی لنگھنی، ادھرا وی لنگھنی۔ ماڑے دوست فرخ بھائی اپنے کیمرے نے ذریعے تساں دسنے کہ کیا خوبصورت منظر آ۔ اور ستمبر نے دیہاڑیاں وچ اس طرح جھولو نا ہونا، یقین کرو کہ بڑا حیرانگی آئی کہ موسمیاتی تبدیلی، کہ جناب دیکھو کس طرح جھول اور کیا خوبصورت منظر دسنے گلا۔ اج میں جناب لارنس کالج بائی پاس روڈ اس کی آخنے، دنیا بھر وچ رہنے والے بھرا، بالخصوص جڑے لوگ جاننے والے، انہاں کی پتہ کہ یو بس رگلی گچھی تے یو روڈ ٹچ ہونا۔ اج اس روڈ اپر میں آیا وا اپنے گروپ والیاں بھرا نی محبت نا صلہ یو کہ جناب جس ویلے وی ماڑی ویڈیو دیکھنے تے اس کی شیئر وی کرنے، کمنٹس وی لکھنے، حتیٰ کہ جناب سائیں جی نئی نئی آئی ڈی اپرا ماڑے بھائی لکھنے سے کہ ظہیر چچو پگ لائی تے، تے تھلے ایک ماڑے بھائی لکھنے سے کہ جناب ظہیر چچو تس پگ ہو، نہیں میں اپنے بھرا نی محبت ہاں۔ یقین کرو کہ اگر بھرا میکی پسند نہ کرنے ہونے تے کدے وی اتنا مطلب شوق نہ سا پیدا ہونا، ٹائم نہ سا نکلنا، لیکن خدا نی قدرت اور خدا نی خدائی نی شان دسنے گلا کہ دیکھو کہ کیا خوبصورت منظر آ، دیہاڑی نے وچ کھلتا وا اور اندازہ تس دھند نہ لاؤ۔ اور ہن تھوڑی دیر پہلے بارش نی نکی نکیاں کنیاں لگی ہوئیاں سیاں اور گڑکیا لشکیا وی آ، با خدا گڑکیا وی آ، حالانکہ نہ ساون آ، نہ کچھ ہور آ، نہ چیتر آ، لیکن اس نے باوجود گڑکیا لشکیا، بارش تھوڑی جی لگی، میں آج تو ماریا گیا، سجی گیا ساں، لیکن اللہ بچائی کھڑیا۔ لیکن اس ویلے اس جھولو نے خوبصورت منظر کی میں دنیا بھر وچ رہنے والے بھرا، پہاڑی زبان اساں نے پہچان نے گروپ کی پسند کرنے والے بھرا، اپنے انہاں کی خاطر یا جھول دسنے نی خاطر جناب اپنے فرخ بھائی نے شکر گزار ہیں کہ انہاں نی خصوصی محبت نال کہ جناب ظہیر چچو، یہ جھولو نا پروگرام جڑا وا دنیا بھر وچ رہنے والے بھرا واسطے۔ انہاں سارے حالات و واقعات نال ظہیر احمد عباسی، آئی شوالہ روڈ، بائی پاس روڈ، باسرا گلی، مری۔